لگ گیا تو بندے اندھی کھلے او بندے بنجے لگ گیا ٹیوشن لگ گیا جی ٹیوشن لگ گیا ٹیوشن لگ گیا لگ گیا ٹیوشن اللہ رات سی بات بہوائیں پتر بہوائیں اللہ رات سی بات آنا ٹیوشن آ رہا ہلو سات کا ہلو سات کا تانیہ کمان کنیا ہلو لانا ٹیوشن آ رہا ہلو لانا ٹیوشن آ رہا ہلا لگ گیا لگ گیا سر لگ گیا ہلو لانا ٹیوشن آ رہا ہلا ہلو والا ٹیوشن آ رہا ہلا آ جان دے بچہ گھر پورے ہو گئے نو گھر دانا سردار آ گیا